48 سال قبل در شهر دوشنبه کودک تولد شده در کوچه پرومیشلن نیا به وایه رسید و اولین قدمهایش را به فوتبال گذاشت. در آینده او یکی از سرجایزه ترین فوتبال بازان تاجیکستان صاحب استقلال گردید. این نفر عادل ارگاشف، حمایتگر نامی فوتبال تاجیک که آغاز راهش به فوتبال کلان از همین کوچه آغاز شده است. من فوتبال رو بسیار دوست می داشتم و در پیش خونه بسیار فوتبال بازی میکردم. وقتی خولیم فقط فوتبال بازی میکردیم. هم خیلی شد که نمون یوسفوف من رو دید در پیش خونه چقدر من فوتبال بازی میکنم و من رو فایرات کرد و بعد گفت که میخوای که من توی با فوتبال ورزشی مکتب برده ما فوتبال ماش میکنی؟ من گفتم که میکنم، برای چی نه؟ بعد اول سال شد مشقای فوتبالی من در دسته جوانانی همین ارزشور در استادیوم مرکزی فرونزه قرار میگرفت. یکی از سبب‌های دیگری مهر عادل ارگاشف به فوتبال این دسته آوازه‌دار پامیر دوشنبه بود. سال 87 دسته پامیر رو بازی میکردم من و یا مخلصی دسته پامیر بودن. افтобуси дастаи помир меовард то пеш хона ва мебурмудан пешвоз мегирифтанд. И сабаби асосиш ҳамин буд. дастаи помир, дастае ки автобуси ва ҳамон вақто автобусҳо обрӯш баланд буд. баъд ваён ба ваи машқ ора шуданд. дастаҳо бомаданд, машқ карданд. ҳамчун ҳамсоя ҳамчун ман ваё бозиҳошона нигоҳ мекардам. از یک طرف این کمبودیشون گپ میزدم. هنر و استعداد کوچگی عادل خردسال او را به مکتب مخصوص ورزشی ذخیره های المپی برای کودکان و نورسان در کنار میدان مرکزی شهر دوشنبه آورد. در این مکتب که زمان شوروی مکان پرورش فوتبال بازان بود، او آمادگی جسمانی، انتظام، روش و فنهای بازی فوتبال را آموزش دید و به دسته های فوتبالی راه یافت. با گفته عادل ارگاشف او نخست به دسته ستاره دوشنبه پیوست، اما فرصتی بازی در هیئت یکمی آن را پیدا نکرد. سال 96 کماند ستاره دوشنبه بود. کماند ستاره دوشنبه بود و ما فقط با مو کماند ماش میکردم. وقتی که سال 96 سال زمستان شد ما با مهمانخانه تیاری با چمپیونات تاجیکستان مهمانخانه در اومدیم. در یک روز دو بار مشق میکردیم. خیلی مشقو نغز میگذاشت. ترینر زاهر بابایی بود، مشقوی نغز میداد. تری بابایتین ساق بود. مربی بعد هم خیلی شد که وقتی که چمپیونات نزدیک شد وای ما رو فایرات کرد و گفت که من تو رو میگیرم به دسته. یکی من نمیدونم تو بازی میکنی یا نمیکنی. و من گفتم که خیلی اگر بازی نکنم من چی اینجا میستم؟ بچه یاش بودم، 19 ساله بودم وقت. و به دسته بافنده تکستیل گزارش کردم. در اونجا من به دسته اساسی بازی نمیکردم. یک سه بازی من به دسته اساسیش بازی نمیکردم. بعد هم خیلی شد که یک بازیگری ما کورت زرد گرفت و در این بازی نوبتی اشتراک نمیکرد. با مربی من را فایرات کرده، گفت که من به تو شانس انا برو بازی خود رو نشون ده، جای خود رو بگی. کمانده یک نیم سال بازی کردیم. مشکلی شد، کمانده برهم خورد، کمانده ورزاب تشکیل شد. با نزد من اومدن دسته ورزاب گفتن که همین دسته ورزاب رو از نو وای کنیم، برقرار کنیم و کمانده نقض کنیم. و من با 8-9 بازیگرای دسته که ستاره بازی میکردن با دسته ورزاب آوردم. حاضر نیمی همین بازیگرا دسته ملی با خجایف رستم و یا همچون مربی دسته وای با علیدین تردیف، ترد نظرف، یکی از بازیگرای جوان عادل ارگاشف با خودم رو گرفته اومده دسته ورزاب مشق میکردیم. دسته ورزاب در واقع گلچینی از بهترین بازیگران همان دوران شده بود و داوطلب عنوان قهرمان تاجیکستان نیز محسوب میشد. کماند ورزاب
таклиф кардан омадам. Унҷа бачаҳо бисёри ҳама шинос, бачаҳое ки ситора да буданд, бачаҳое ки нағз бозингарои нағз дар ситора буданд ва командаи Варзоб гузариш карданд. Вақте ки ман унҷа омадам, ман дидам ҳама бачаҳо шинос, ҳама якдигария нағз мешинохтем. Командаи Варзоб, командаи ҳама бозингарои нағз ҷамъ шуда буданд. Командаи Варзоб. Баъд якум сол мо чемпион шудем, Тоҷикистон шудем. Дуюм сол командаи мо ва командаи Шариф Назарович Помир Душанбе буд. Варзоб ва Помир Душанбе ду командаи як командаи бақувват кардан буд. ҳамунҷа чемпион шудем. 1998 чемпион шудем. Конечно же, между нами мы говорили, что есть такой как бы уличный моторчик. То есть он очень был скоростной, техничный очень игрок был. Поэтому очень много вложил вот в эти наши победы, вот то, что мы становились чемпионами. Конечно же, 11 человек играет, но он достойный был игрок. Игрок основного состава, так как у него была очень скорость развита хорошая, в техническом плане был хороший игрок. Поэтому он свой вклад вложил, конечно же, в команде Варзобе. ба гуфтаи сармураббӣ ҳамон вақтаи дастаи Варзоб, ончи Одил Эргашевро аз дигар футболбозон фарқ мегузошт, ин буд ки ӯ футболро аз таҳти дил дӯст медошту ҳам бозигари хуб ва ҳам инсони хуб буд ва ба тим кӯмаки зиёде мекард. бо Одил Эргашев мо 3 сол дар дастаи Варзоб бозӣ карда 3 карата чемпион шудем. ҳамчун инсони хуб, ҳамчун футболбози нағз. асосаш дӯст доштани футбол. аз саҳар нигоҳ мекардам, аз саҳар берун бо туп футбол медавид, бо мерафт машқ мекард. мегӯм ки мураббии нағз байни 5-10 дақиқа бозигара вайша мефаҳмад, хубӣ сахтии вайша. вай ҳамин як бора ба чашми одам меғалтид. дастаи Варзоб дастаи бақувват буд, балки ки бачаҳое ки ситорада буданд, бозингарои нағз ба дастаи Варзоб гузариш карданд. дастамо бақувват буд, нағз бачаҳои нағз буданд. ман худам боварӣ доштам ки мо ҳамин даста дар қаҳрамони Тоҷикистон мешавем. соли 1998 рақиби асосии мо командаи Регар Тадаз буд. барои якум ҷо ҳамин Регар Варзоб фақат талош мекардем. бозии хуби Одил Эргашев боис гардид ки дар ҳамон солҳо ба дастаи футболии Қазоқистон бо номи Элимай роҳ ёбаду 2 сол дар он ҷо таҷрибаи нав касб намояд. аммо бо сабабҳои оилавӣ тасмим мегирад минбаъд дар Тоҷикистон бозиашро идома диҳад ки ҳамон замон ба дастаи Регар даъват мешавад. баъде ки унҷо 3 сол бозӣ кардам, 2003 ман ба ватан баргаштам. вақте ки ман 2003 бачадор шудам, баъд вай кардам ки дар Тоҷикистон меистам, дигар ба Қазоқистон намерам. баъд 2004 ба дастаи Регар Тадас таклиф кардам. хайм унҷа гав задем ба мураббӣ, шароитҳои ҳамаша бо якдигар ҳал кардем. ба ман ба Регар Тадас шартнома имзо кардам. хайм мураббӣ мана вақте ки ман Варзобда бозӣ мекардам, мураббӣ мана нағз мешинохт. ман вақте ки Варзобда будам гимда файрод мекардам ки биё Регар гузариш кун. лекин ман вақте ки дар Варзоб бозӣ кардам, ман инҷа ҳам хизматам рафтагӣ буд, хизмати ватан. бештарин вақт ва ба гуфтаи худи Одил Эргашев авҷи ҷавонии худро ӯ дар ҳамин дастаи Регари Тадаз сипарӣ намуд. унҷа ҳам бозингарои нағз ҷамъ шудагӣ буд. унҷа бозингарои бисёр бачаҳо аз дигар шаҳри ноҳияи Тоҷикистон буданд. ай Кӯлоб, ай Душанбе, ай Қирған дастаи хуби ҷамъ шудагӣ буд. мо фақат як вай доштем ки фақат қаҳрамони Тоҷикистон шуданд.
ва дар тоҷикистонам Регар Тадас таъмири зимистонашро дар Турсия мегзаронд. Як бор Турсия мегзаронд, таври дар онҷа медидем. Бозиҳои рафиқона мегзарондем ба дастҳои якум Лигаи Россия ва қирғизҳо ва ӯзбекҳо. ин бисёр чизи муҳим аст барои тайёрӣ дидан ба чемпионат. аз охирин зарбои дастаи вахши Қорғонтепаро умед ҳоҷимуродов мунтазир аст. ва ин лаҳза тамом. дар ин ҷо дӯстони гиромӣ бохӯрии финалӣ барои ҷоми ҷумҳуриямон ба анҷом мерасад ва дастаи Регари Тадас бо ҳисоби 4-2 дар ҷамъи бохӯрӣ бале ғолиб омад. 11 метра пирӯзиро ба даст овард ва дафъаи саввум сазовори ҷоми ҷумҳурии Тоҷикистон гардид. ягонаи дастаи Регар Тадас аст ки ман дар он ҷо 4 бор қаҳрамони Тоҷикистон шудаам. дар Варзов 3 сол, дар Регар Тадас 4 сол. ман дар он ҷо 5 сол бозӣ кардам. мо шароитҳои навз доштем. ҳама тарафа моя дастгирӣ мекарданд, мухлисо моя сахт дастгирӣ мекарданд. ва бозие ки бо вахш мешуд ё командаи Химия мешуд, бо кадом команду командаи Равшани Куло мухлис бисёр ҷамъ мешуд ва дастгирӣ сахт мекардам. дақиқаи 16-уми қисми аввали бозӣ ҳисоб 2-1 Регари Тадас ба сафи пеш баромад. ба майдон мебурӣ бозӣ мекунӣ, мухлис боша, бо мухлисо бо бисёртар мехоҳӣ ки худто нишон диҳӣ мухлисода маъқул шавӣ, бозиёт маъқул шавад. 4-5 сол дар дастаи Регар Тадас бозӣ кардагем ки мо Одил Айдавлати Қазоқистон омад, ҳамҷо омада дар дастаи мо файродиш кард Регар Тадас. мо ҳамҷо якҷо 4-5 сол то 2009 бозӣ кардагем. хай қатъи Одил бисёр бозиҳои хуб нишон додагем. Одил хичам як футболбози беҳтарин буд. ай ҳама серҷоизатарин футболбоз дар Тоҷикистон ҳозир ба назарам дар давраи ҳамин истиқлолат ҳамин Одил ай ки қариб 11-12 бор чемпиони Тоҷикистон шудагӣ дар дастаҳои ҳамин Тоҷикистон. дар давраи Регар мо бисёртар мо ҳамин дар футболи Регар ҳам хеле буд ки хеле набуд ки шумо ҳимоятгари дар ҷотон бояд бистед. ҳимоятгар ранги ҳамлагар вори кор мекард дар дастаи Регар. ҳамин соли мураббии мо ҳам хелмерон мегуфт Муҳаммадҷон Абдуллаев ки иҷа фарқ надорад ҳимоятгар баъд ҳимоятгар кишиди дигар ҷо даместӣ не ту бояд то охира ҳатти даста. ана Одил яке ҳам хел футболбозон буд. Одил бисёр маҳорати хуб дошт дар айни футболбозиш. дар ҳайати Регар Тадас Одил Эргашев на танҳо дар чемпионати Тоҷикистон балки дар мусобиқаҳои байналмилалӣ баромади арзанда дошту тавонист 2 бор ғолиби ҷоми президенти Конфедератсияи футболи Осиё гардад. якум бозӣ ки Кубок Африка Регар Тадас бозӣ кард дар шаҳри Непал. мо дар онҷо қаҳрамон шудем. бозии финале ки мо бо қирғизҳо бозӣ кардем, командаи бақуввати қирғизҳо буд, Динамо Дурдой. бозӣ вазбин гузашт ба мо. якум қисм мо 1-0 ба тамом шуд. ба дуюм қисм омадем бозӣ карда будем. дуюм қисм ҳам қирғизҳо нағз бозӣ доштанд. ҳамин як момент шуд ки сини туп давиданӣ хостам ки як бозингарашон аймайка кашид. футболкам кашид лавтон пеналти кор кардам. ман пеналти кор кардагиамро худам гирифта худам задам, гол задам. финал мо 3-0 бурдем. 3 гола Хуршед Маҳмудов зад. қаҳрамони Африка шудем. соли 2009 Одил Эргашев ба дастаи бисёр ҷавон ва навтаъсис Истиқлоли Душанбе
گزارش نمود. دسته دیگر که مشکلی که با من وای شد، ما گزارش به دسته اسکول گزارش کردم 2009. کمانده ما 2009 با اسکول گزارش کردم و اونجا خیلی بچه ها همه شناس بودن. یکم ما میشناختیم دیگری ما میشناختیم. 2009 دسته اسکول قهرمان تاجیکستان نشدیم و 2010-2011 قهرمان تاجیکستان چمپیون تاجیکستان شدیم. نه 2010-2011. خیلی که اودیل حمایتگر بود با این خوب است بازی کنی آسان است بازی کردن میتونی که دیل پر است که با از قفای تو هست است خیلی آدم پیش میره بازی میکنی قفا هم نبیای دیل پر است که هم خیلی بازیگر در قفای تو ایستادگی اسخوجه دو سال چمپیون شدیم قهرمان تاجیکستان شدیم بازی ها تمام شد بعد که ما با دسته وحدت یک ماه با دسته وحدت تامین میگفتم بازی که زمستانه میشد دالتابوی یک ماه در اون دسته بازی کردم 2012 ما در دسته وحدت یک ماه که بازی زمستانه میگذشت دالتابوی میگفتم در اونجا بازی میکردم با وقتی که معروف رستم معروف دسته روشن کلوب سرمربی شد و به من زنگ زد دعوت کرد میبیایی من گفتم خیلی دعوت کنی چی بنده دعوت کرد من گفتم من خیلی در این کمانده وحدت شرطنامه کردم و گفت که ما خودمون حال میکنیم تو روزی خود رو ته اینجا شما خودمون حال میکنیم من روزی خود رو دادم به روشن کلوب و یه خودشون حال کردن و 2012-13 در دسته روشن کلوب بازی کردم. دسته روشن یکی از سرمخلص‌ترین دسته های تاجیک بوده آن زمان یکی از داوطلبان قهرمانی بود. سال 2012 سرمربی روشن سابق همدسته عادل ارگاشف در دسته ریگر تدز معروف رستموف بود. سال 2011 من سرمربی دسته روشن کلوب کار میکردم. سال 2012 هم 13 سال 2012 ما عادل فیراد دعوت کردم به دسته روشن کلوب که سال 2012 با چمپیون شدیم در دسته روشن کلوب 13 هم چمپیون شده بود. ما می عادل ام حسابی انسان بدانش ام حسابی آدم خوب بدانش که ام فوتبال بازی ناز بود اساسی فوتبال باز مردم دا خاراکتری خوب داشته باشه انتظام داشته باشه که مثال گابی مربی هم هست فوتبال بازم که نمیفهمند آخر مربی را گوش نمیکنند یا عادل و خاصال ایمان ما خورد نیست عادل یک سال ایمان خوبه میگه من خرشید که من سرمربی شدم و من فورید من عادل فیراد کردم عادل اومد در دسته ما بازی کرد شاگرداش ناز بود تغییر سخت میدیدیم بازیگرای ناز هم فیراد کرده بود تحقیق کرده در دسته در ازبکستان بازیگر داشتیم بعد ایگان بازیگر داشتیم دیوید ماوتو بازی میکرد اون وقت در دسته روشن کلوب تو سال قهرمان تاجیکستان شدیم روشن کلوب کردیم مخصوصا خیلی مخصوصا ما یکم بار در شهر کلوب دیدم چقدر دستگیری میکنن بازی که با کمانده استقلال با کمانده که بوده دیگر دولت روسیه با این بازی پیدا میمونه که این بازی رو دستگیری کنن گفتن مخصوصا شدید داشت با ما میگشتم ما بجای میرفتیم بازی با ما می اومدن و امروز می اومدن ما دستگیری میکردن در سفر هم میرفتیم سفر می اومدن ما دستگیری میکردن مخصوصا روشن کلوب دیگر دستو فرقیتی کمون داشت
برای که ما با سفر میرفتیم مخلصان روشن کلوب با ما میرفتن ما رو دستگیری میکردن در سفر. دیگه دستایی که ما بازی میکردم ما مخلص با سفر میرفتیم مخلصای ما با سفر نمیرفتن. گاه همدسته های سابق در مقابل همدیگر بازی میکنند. به گفته بازیگران در مقابل ارگاشف رقابت کردن هم منفعت دارد، زیرا از نیروسنجی با او تجربه و درس های بیشتر میگیری. رقیب خوبتر بود، برای که پروچ میگن، پروچ بازی میکنی از اون یاد میگیری، یک چیز تجربه میگیری. بسیارتر رقیب بازی کردیم، بعد آخر آمد یک جا بازی کردیم، یک جا با خوبتر شد. بسیارتر کمک میکنه. وقتی ما بازی میکنیم عادل ارگاش در اینجا در اونجا بازی پیش از من اونجا میگم ما کی رفتی از قفای ما میره اسپید نمیکردیم. چقدر دوش خوب بود. عادل ارگاشف در سطح تیمی ملی نیز خوب هنرنمایی نموده در مسابقه های بین المللی نیز غالب شده است. سال 2006 از جمله توانستند جام دعوتی کنفدراسیون فوتبال آسیا را به تاجیکستان آورند. ما در بنگلادش وقتی کشورش همین مسابقه در تریبون اشتگی بودیم، شدن همین مسابقه سر شد. بعد هر یکی در کدوم دستایی که در همین مسابقه اشتراک میکردن پرچمو با اسب یک سوار شدگی با اسب با پرچمو هم دولت را میبردن. بعد من بینم که آخرون اسبی ما بود، اسب سفیدی ما بود. یک تا اسب بود سفید، آخرون با هم پرچم ما نبرد. با ما بچه ها گفتم که ما این تورنیر را یکون جا میگیریم، ولی که اسب سفید کردی پرچم ما نبرد. هم خشد ما یکون جا گرفتیم در این مسابقه. هر آغاز را انجامی هست و عادل ارگاشف در 37 سالگی فوتبال کسبی را کنار گذاشت، اما از فوتبال کنار نرفت. وقتی که ما اسکول با دسته روشن کلوب گزارش کردم، روبریت کمانده با ما صحبت کردن، گفتن که اگر فوتبال بازی کنی یا باز کردی با ما خبر ده، ما با تو کور در دسته اسکول کور میمونیم. وقتی که من تمام کردم اومدم و روبریت به من کور دادم و مربی جوانان، یاردمچی مربی جوانان شدم. 8 ماه با یاردمچی مربی جوانان کار کردیم. بعد یک چیز سبب شد که مامور دسته اسکول و کار رفت و روبریت به من صحبت کردن، گفتن که مامور گزارش کن. من خیلی چه فکر نکردم با مامور گزارش کردم و دسته اسکول مامور شدم.
حالا بیش از 10 دهه است که این حمایتگری توانای فوتبال تاجیک همچون مأمور در سرجایزه ترین باشگاه کشور دسته استقلال فعالیت دارد. بهترین حمایتگری دوران خود حالا هم در کنار بهترین بازیگران کشور فعالیت نموده در لحظه های ضروری با بازیگران تجربه خود را در میان می‌گذارد. همین خصلت های نیک انسانی و مهارت بالایش باعث گردیده که او سالهای طولانی همچنان پس از ختم فعالیت کسبیش در صف قهرمانان فعلی کشور قرار گیرد. روزه 13 سال شد در دسته استقلال کار کردم. همه کارگرای استقلال نیمش علی شدن. هشتی مرد کارگر کار خچه میکنه و کار خودش سرگردانه یکم چی نداره. پرابلم نداره. من دیانش کار کردم. کاری که اکیو دیل میکنن و فکری من هیچ کنه میکنم. کارش خوب است. ممکن یک اگر 10-12 سال شد در هم دسته استقلال کار میکنن، کار خوب میکنن. خوب بود کارش که برای که در 12 سال شد در استقلال است. کار خوب میکنن برای همین اینجا کار میکنن. اگر که خوب نمیبود جواب میدادن. عادل ارگاشف یکی از سرجایزه ترین فوتبال بازان تاجیک در دوران استقلالیت بوده. در 16 سال فعالیت کسبیش 24 بار در هیئت تیم ملی بازی کرده است. 11 بار قهرمان تاجیکستان شده، صاحب 5 جام و 4 سوپر جام تاجیکستان نیز گردیده است. همچنین یک بار بهترین نیم حمایتگر تاجیکستان دانسته شده، مدال های طلا و نقره جام دعوت کنفدراسیون فوتبال آسیا و جام پرزیدنت این تشکیلات را به دست آورده است. اکثری همصفانش درباره او تقریبا نظری یکسان دارند. انسان خوب، فرزند خوب. Реально он хороший человек. عادل ارگاشف انسان خوب است. هم بازیگر خوب است، هم انسان خوب است. عادل هم انسان خوبه، هم بازیگر خوبه، اکا هم کارگر خوبه. ما به این بازیگر خوب و انسان خوب در آخر سوال‌های را مطرح کردیم تا از دنیای این حمایتگری دوران درک بیشتری داشته باشیم. فوتبال به شما چی داد؟ فوتبال زندگی ما رو تامین کردم. با بهانه فوتبال من جهان گشته شدم. چقدر دولت‌ها دیدم. از دو پسرم هم فوتبال مشق میکنم. و هم برای من رفتم با فوتبال. گل دوست داشته شما کدام است؟ در فینال 2006 با کماندای دینامو دوردوی بازی کردگی ما. پنالتی خودم کار کردگی پنالتی رو خودم به انجام رسوندم. اگر فوتبال باز نمی شدید چه کاره می شدید؟ نمیدونم چی کاره می شدم. از فوتبال دیگه. وقتی خاله خود را چگونه سپری می کنید؟ کوشش میکنم که با اویلا گذارونم. از همه خاطره خوشتان کدام است؟ همون یکم کوبو که ویزا پرزیدنت افریقا رو گرفتگیم. از همه خاطره ناخوشتان کدام است؟ وقتی که فعالیت بازی خود رو تمام میکنی، انجام میدی. کدام فوتبال باز را نمونه عبرت می دانید؟ رونالدینیو بازیاش خیلی معقول بود. وقتی که بر بازی میکرد در میدان و بازی خودش در راحت میکرد، خندیده بازی میکرد. آرزو یا مقصدی که هنوز عملی نشده است؟ همین از یک کاتگوری آموندگی هوای خونم بعد با مربی گذاشته دستی هم بچه یوشه تامین کرد. عادل ارگاشف هنوز هم در همان مکان زندگی می کند که به وایه رسیده است. او را همیشه در خانه انتظارند و او نیز می خواهد لحظه های دور بودن از عائله را در زمان فعالیت کسبیش جبران نماید، چون عائله را جزء مهمترین زندگی خود می داند. وقتی که استراحت باشد من کوشش میکنم که با اویلا گذارونم. برای که وقتی که جوان هستیم، وقتی که بازی میکنیم فقط در سفر هستیم، اویلا کم میبینیم. وقتی که استراحت میتیم
کوشش میکنیم که با اویله گذرونیم روز استراحت. در خانه هم با پسرانش موضوع عمومی دارد، آن هم فوتبال، چون فرزندانش را به راه خود هدایت می کند. فرزندان میخوام که باید فوتبال باز باشن، فوتبال بازی نقش شوند. یک تاش سالودین ارگاش 2003 بازیگزاریش به رفشن کلوب میکند. دیمگیش یوسف 2009 16 ساله. باید و دسته سالو مکتب ورزشی استادیوم فرونزه بازی میکند. در زندگی عادل ارگاشف دو چیزی از همه مهمترین فوتبال و عائله است. هر روز خود را با این دو سپری می کند. راه این حمایتگری دوران با همین به انجام نمی رسد. زیرا او هنوز هم در فوتبال تاجیک حضور دارد و افزون بر این فرزندانش راه او را ادامه خواهند داد.